تجلى. الله أكبر، الله أكبر، الله أكبر. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. نحن اليوم جينا بزيارة خاصة لمدرسة النور تحت إشراف المدرسة الفاضلة أماني اللكود، لنتشكر على الجهود المبذولة تجاه طلابنا اللي هم عم تعديهم على تقريبا التربية الصحيحة، إن كان في موضوع الدين والأخلاق وتعليم اللغة العربية كجالية عربية وجالية سورية في لندن. بسم الله الرحمن الرحيم. من المملكة المتحدة، من مدينة لندن، من مدرسة النور. هذه المدرسة لتعليم اللغة العربية وتحفيظ القرآن، وهذا التعليم يأخذ بأبنائنا إلى الارتقاء بين الشعوب وبين الجاليات في هذه البلدة. احنا صار لنا 3 سنين مسجلين مع الآنسة أماني، أولادي الحمد لله كثير استفادوا بالدراسة عندهم. كان عندي الأولاد أبدا لا أحرف عربية، لا قراءة، لا كتابة، الحمد لله بلشت معاهم من الصفر. ونشكر الآباء والأمهات على تربية أبنائهم، وهم أمانة في أعناقهم على أن يكونوا في تدريسهم اللغة العربية، لغتنا الأم ولغة القرآن الكريم. وأختم هذه الكلمة بالشكر، وأقص بالذكر المدرسة الطيبة أماني اللكود، حفظها الله وحفظ كل المدرسين. راح أستمر معها إن شاء الله للمستويات الأعلى إن شاء الله إن الله راد، لأنه شفت كثير تحسن منهم كقراءة، ككتابة، كحفظ أحاديث قرآن الحمد لله، معاني كلمات. وهذا الفضل بيعود للكادر التدريسي الموجود عند الآنسة أماني. وأتمنى إنه جميع الأهالي اللي حابة تسجل أولادها فلا تتردد بالإشي هذا، فإشي كثير ممتاز.